زهلوه لما عنتي نتي كبر علت عملكيتهم كلتا صحف مغربتي كلونا يوم بزعواتهم نشتي كبل بزعواي بزح نجاريو تزاريو كندو خزارة أيكيلن بزعوا زوم كلتا مغربتي حصر زبالة طرح مفالتي كلهم سلات فلتوهم حصر زبالة مفالة تخبريه بمجمرة أمباسادر تولده قبرو بناي مقدال شموم تولد عقامة نبوزح عمتات مالت موائل أدمهم كبال بزخيل درجة مقدال زلو أبونا يوم بسعينا يوم أفتم مقدال وشتي إنها لو خوي بزح سرحوهم سراحة لو أو زي زرزيرة خود أو ميكلن ببازح زفلو تلو أمباسادر كوينهم سرح لهم بزحت بركت زولو عمتات لو قتيلمون دايركتور ناي محبر لمعات تقراي كوينهم نبركت زولو عمتات أبركيتهم يوم أقلقلتهم أبركيتهم يوم أبال ما إكلايكم تي ودب حوحات كوينمون أو تفلاليو حلاف النتات الناس سرحو زون حيوم أبز حزوان تتكأي ما خلاكم تي كوينهم حزون أب وان أب عدمة تروتهم كوينهم حزب تقراي أم مقلقال بكل مدايا بزقالوا أم مقلقال زركو ناي موائل تقادل أيوم أمباسادر تولد قبرو كتيلة زفالتهم تقادلاي قبرة صادق ويبناي مقدال شمو قبرة عادت نسوون بتمساسالي موائلو أم مقدال زحلفة حزبون زقادل زلو بصايو مبزحتو عدميو ولا مقدال جزيون أب سراويت زنبرة دحارب سلامنا ولمعاتن جزيون أو سراويت زغتسلة كساحزون أو سراويت زلو بصايو أب نايتبقى مكلاكيا منستر بزحات حلاف النتات حيزو السرح تسانحيو قدمي كوينات زي جنسايدا وكوينات مجمارون أب هاجر أمريكا أب نيويورك نايتبقى ناي وتادراوي مخاري وي ميليتري أدفايزر كوينو ناسرح تسانحيو تي سنتتاو كوينات مسجمرة دما ناب تقراي متيو أم كلاس زركب صنع تقادلايو كم تفلتوا أما خطأوان أبزنورنا لجزيون وتدراوي وهابك الكوينو كلاتنا نفلت إنا زهو زنورة أقلقلت أبزحزوانون حلافي من محدار حيل سب سراوي تقراي كوينو أم مسرح زركب بسعين أيو سلازي كلتي أم نعم مدرخ كمسؤول لي بخبري سنة له قرم ما قدم قبل كم زقلت كوا نتعلت عمل كتوم كلتي يوم تدالوا نجار اللوام كأروه النايم بمجمع هذا قرب أمباسادر تولد أيو أبكر أربعنا ففرق ساعتنا نحدهم كنوم نتعلت عمل كتوم أبز مرت وقدات حساب كأروه يوم أمباسادر تولد قتيلو خعا تقادلاي قبره بأمباسادر تولد تلعالو نمرقات انتزي كوينو تيدقومو ببعلوم كآخر رأي زخولو قداية تملكيتهم كأغرو النايم سلازي نساتهم مساقرون عم مدرخ أبيلنايو ميت كنا كايدر لناتي زقربو وصحف سلازي مجمران أمباسادر تولده أزي كبرتاتن أستمرتاتن ملس نمزتاي أبز قداج جماع بتازلاتني بتزفلت درجة نعهم ككافل الدل بمركبين نزم مدرخ زدارو كالاتن كمسجن فوتو
كم تفلتوا ملس وسعيت نايك على حزب تجراي حزب تجراي مرير وطعا درباون اتنايك على أوان فلايد ما تي 10 شوعات نعيد كي قال زمن تقال لا يملس أم مسمارات مستخخال كمود ما نعاوت كم زخلو استراتيجين تاكتيكات أم فلاين من الصارن كم مراحي عبيه السواس وزنا برو بصاي ملس كنتاتنا يمقمقام عبيه عاق مثل زنورو كنتات كقمقم كله كابزلو كبابيا وكنتات زبقس انت يكونس ومولو زلو كنتات علم كنتات كبابي كنتات إثيوبيا بزقبا مسقم قميو ني قالسي كونو زخولو مسمرات أنفتاتن استراتيجياتن زغم الزنابرة أتفلي عقمو تي زخوني يكون كنتات زهو مكتتالن تعزبتني بزمل كعزي نملس كرنكلنا ملس كم حدا تقعد لاي كم حدا نتقاس زمرحن دحرون منقست زمرحن سب عقمو كل مداوي كم زيام زولو عقمي بتعمي أو كل زركوا يكون كل مداوي عقمها اللي يقوى أو كل نجارات استواز أو تكبر مخال كل عقمها اللي يقوى أو كل مداوي استواز أو تكبر بزربان تيكونس نفس وكفن هزبخ مهارلن تقال لايك مهارلن بزخ المنقدي بصحف مسفاري just from صحفات ممهاري نتساقاد لاي نهزبي كوينهم يقرقلون يرون كالي بسو كملس تي كل مداوي عمز قلت قالوا بفلايد ما وياننا 10 عامات قال ساكايدو 10 عامات زنور خناتات استرعي دخمتات أتصبق زلالي اللوغيزي سلازنورة كاب شحنت 977 عامات مرت جميرو كاب اون لحار أكايدا ناي قالسي يعدك قالسي بزقبا تتنتينو بزقبا خا تمايت ولو تقادلاي ناب هزون بو درجة مناتو أفتو وانسو سفي حرام ريت سلازنورة أف كلهم يتاتن هزب زكافل اللو مدرخاتهم سلازنورة أزي مغيرو نتبي نيحو حات نيرو مغيرو نتبي نيحو حات كوينو دحريو زخرنا يوم كالستات كابتي بقدمي زنورة كمتي ناي كونش نمبسان باسي كونش طرون دابلة زودو ناي دباي وج بحريتات وسينا ناي صلاة خونتات حيلو عقمو زرخوا قدامه ودقافاتن كله دحر من الصار ناي سراويتنا عقمي ناي مدلدال سفح زغانو مدرخات تخايدهم إيوه كون دحر
أبسست عامة وشتي ملو حرا تقرأي ملو حرا مقبار تخالل 80 حالن عامة مرت ملا تقرأي حرا نير ملا تقرأي حرا وزيو حزبن دا تقالسه توفري تعلمون أب تقرأي تحاصر قرسي كون سلازين ورن زي يقبون أب تقرأي تحاصر قرسي غيركا مكراخته قدد انت زي كوينو لنا يتفاش تدرقي من اللي خاخي يتفاخا تقرأي حيث كاختنا ورن اللي تخيل كناتات أين ورن سلازي تقالسي بهاجر درجة صلاعي زد مساسلو وتادراوي وفرتات كايات تغيرو صلاعي 83 تدمسيسو اب إثيوبيا معرنت استمسرته حادنت زرقاق سرعات كتكل امرار حايب اذا مرار حزيك كنما يتقولون كلنا كافت بحري نيودونا ناي حوحتنا نبقس أمرار حنا بحريو كولكتيف تمر أمرار حي أتحزن قلت زلنا ناي ملس مزيد تمر أمرار حزي كوينو جن تم زنبرو بولسات تقبارات بولسات أستمرتات نمزكار كل مدايوي في التأت مهلاو قال سيز بتقراي قالاي كوينو نخل تقادالاي حبيبو دقيفو راح انت يكونس نتوم ودب استخدتلهم استراتيجي سلتتاتون أستواطاوتات زقبر هزبين كاب تاريخو يزبكس قدمي زنو تخايلو قالستات ويانن قدم ويان زنو رتاتنيو بمولو زذكر حوحتون كابزوم تمكروتات زيهم وتيو حزب حقيفو أسلفو تنكرر ودب كخون كقبر زخل مس حزبي متحوق أفنيرو سلتي كابتم عندي ناي ملس كبرتاتي لنا نوصدهم مالتي حزباونتي ملس قدم لا تقلص انيرو زخونه يخون ችግር ميت او دب غيرو مسما خلاي كوميتي تخاتي حسب صقامات كريخ قطم كله ناب حزبي زورد يخيلنا حزبي ونتاتي عزابي مايت بصح حسابات حيزي ملس ممهري حزبي اللي بيزامن منم عينت ز عين فلتات عقمي زي لنيلو ملس نوعلو أجنين إزرائيلو وان بمن ملكة يتركب مسبصته أفتت أمور مرار حنا ما خلاي كوميتي تاجمو تصادر له مخانيز فلت أف كله كبر له أبتقادلتي أب حزبي كاب كله خمهرخ إليزبل أمنت له سورزي أفتمو ألنا يقالسو يخون منقست دا مرحة ملس تمهراي نيرو ملس ممهرون نيرو أزيد حدا نقول هنا كم كبري نايم اللسكرنا كن ريوز قبالنا الخوني خالتي متكلاو النتي ملس متكل نايودو أتصبيغو يأمن نتمتكل كتكبر أتصبيغو يسرح ليتن كترن نعو خقلوت يصحف
يمر سيزي أب كلتات تاخد نرخو جن تقعد لا يملس ناب حزب خورد كله حزبهم زمت نقرت له سوي لا يكونن تمايت وتداريو ستات مت الصمع كله نزقولون هيك أسمع مرحرها سنكويو أب كورتات ملس كالي أسفعنا خنريون نخيل ناي في كل مداوي فلتة الله أخلو الكلنا أتبوليتيكا ومرار وكيتو السنة زقال سزي تجعل بلي حجافو أتسراويتيو تلايح إنها متقعنا مثل قال حيلي سراويت كتنكر سراويت زخدر له القباب ناي وتدراوي دوكترين زبل صحيف إذا وتدروا دوكترين زي أبقى أرسقل كيلونا دحر عاوتون نتي منقستي أيت منقست زنبرة سراويتون مسرتنا متنخرو مدلدلو دوكترين نيرو سازي أب كلن انقساسات خيد كله نتي زلخنا تدحر مقمقام نقدميت كسقم زخيل أنفتات استراتيجيات ممرحتات من تنكوزو صحفي صحف سازي محور إيكونومي خناتاتك هنا إثيوبيا خطك تولز قبعة developmental state لمعاتاوي منقستي سرعة تختلنا عن كايدين هايلو آمينو developmental state لمعاتاوي منقستي زمر رحلو القباب توم تمكروتات ناي دروب كوريا ناي تايوان جابانون كدميو أبقالوت من تشايناون ترأيو بزمن قدزي زخدو يوم نيرو سلازي أبكونتات تقرأي إثيوبيا لمعاتاوي منقستي بزي ديمقراساوي مسرح قوة يخيل سلازينا إثيوبيا لمعاتاوي منقستي كون زلوه لمعاتاوي ديمقراساوي منقستي لمعاتاوي ديمقراساوي منقستي قدن أكبيد فاشتاوي سرعاتن قزاتن قدميون نقصاوي سرعاتاتن زنبارة حزبي لمعات كتسالت تواهيلو لمعاتاوي منقست ترحوان كخت كيد لكا الكاممان تخكلا يكونن هنا لمعاتاوي منقستي ديمقراسياوي كونالو كابزي توقيسو تلمعاتاوي منقستي أو 10 عامت كون العزر يوم معبالتات ناي إثيوبيا مس ملو تصادفو ناي حزب ترقاق زي نزي لمعاتاوي ديمقراسياوي منقستي قبل تخال سيز تحادى استراتيجي سرعات ناي حزبن ديمقراسي كون مقبار قالسو متكلاوي قالسو اي اللي خنوست نخيل قالي خنريهم نخيل ابزي ناي ملس متكلاوي النتي ملس امنتو وزح جزي قلتي عندي حسكات قصي كافتي نفتي زبل نقريل عندي متكليا متكل هزباوياننا عند مسرة نايزخونا نقر كدرادر انت خوينو استراتيجي وزيو ناي استراتيجي أنفتات كغمت انت خوينو
ኩሉ ዓንዲ ሒዝካ ትቆፅሮ እዩ መሰረቱ ዓንዲ ድማ ህዝቢ እዩ ስለዚ ካብ ኩሉ ዝብገሰሉ መትከላዊ እምነታት ናይ ህዝቢ እዩ እዚ ኣብ ዲሞክራሲያዊ ምንቅስቃሳት ዘሪኦ ጥራሕ ኣይኮነን ቃልስና ክዕወት ደርጊ ክድምሰስ ቁሩብ ዓመታት 3 ዓመታት ገለ ዝተረፈሉ ግዜ ዝነበሩ ትግራይ ምል ሓራ ዝወፀሉ እዋን ናብ ዝነበረ ሰፋሕቲ ዘተታት ህወሓትን ደርግን ዘተ ዝገብሩሉ ኩነታት እዩ ተፈጢሩ ነይሩ መለስ ብፍላይ ካብ 81 82 ስጋብ 83 ሙሉ ዓወት ንረጋግፅ ተዓዊትና ኣለና አዲስ አበባ ሰራዊትና ዘይሩ ከቢብዎ ኣሎ ምንም ዓይነት ምድርዳር ዘድሊ ነገር ኣይነበረን ስጋብታ ግዜ ንሳ ግን ደርጊ ዘለዎ ስርዓት ክምስረት ናይ ሽግግር ግዜ ደርጊ እውን ዘሎ ክመፅእ ምስ ደርጊ ናይ ምድርዳር ድሌት ነይሩ እዚ ኣሜሪካ እዩ ዝመርሖ ነይሩ እቲ ናይ ምድርዳር መስርሕ ኮንፈረንስ ኣብ ለንደን ዝካየድ ነይሩ ኣሻገረ ይግለጡሉ ገለ ዝበሃል ናይ ደርጊ ነይሩ ነቲ ዴሊጌሽን ናይ ደርጊ ንምይይጥ ዝተላኸ እዩ እታ ነገር ከም ዘይትኸውን ተረዲኣቶላ ኮፍ ሚሉ ምስ ወያነ ተማያይጡ ከምፆ ዝኽእል ነገር የለን ምስ ኢህአደግ ሽዑ ምስ ኢህወደግ ስለዚ ኣብ ዓዲ እንግሊዝ ምስ ኣተወ ነቲ ምይይጥ ሓደ ቅድሚ ኩነት ተቐሚጡሉ ምስ ወያነ ኮፍ ኢልና ክንደራደር እንተኮይንና ወያነ ሰራዊቱ ብምሉኡ ናብ ኣምቦዮ ንድሕሪት ይምለሶ ካብ ኣዲስ ኣበባ ምእታው ማለት እዩ ዘይኸውን ምዃኑ ክደራደር ድሌት ስለ ዘይነበሮን እዩ ክኸውን ዝኽእል ሕቶ ኣይኮነን ኣቕሪቡ ስለዚ እቶም ነቲ ድርድር ዝመርሑ ዝነበሩ ኣሜሪካ ህወሓት ኦነግ ኢፒዲኤም ቢኣደን ዝኾኑ ድሓር ማለት እዩ ይሂደን እዮም ነይሮም በቃ እዚኦምን ናይ ኤርትራ ድማ ዞባ ግንባር ዝተሳተፈሉ ናይ ለንደን ኮንፈረንስ ናይ ዓወት መእወጂ ኮንፈረንስ ኮይኑ ማለት እዩ ስለዚ መለስ ንምድርዳር ሰላም ኣው መንገዲ ኩነታት ክፍጠር ምግባር ስጋብቲ መጨረሻ ስጋብቲ ሙሉ ዓወት ኣረጋጊፁ እንዳሃለወ ዝኽየድ ልሉ ናይ ካብ 81 ተጀመረ ድርድር ኣብ ጣልያን ድሓር ናይ መጨረሻ ናይ ለንደን ኮንፈረንስ 83 ክግበር ከሎ ኢህአደግ ዳተወ ጉንበት 20 ነይሩ ጉንበት 18 ኣብ ለንደን ኮንፈረንስ ነይሩ ኣብዚ ቶም ዝበልኩም ቶም ናብ ስልጣን ዝመፁ ዘለዉ ሓይልታት ጥራሕ እዮም ኢህወደግ ኦነግ ህዝባዊ ግንባር ተዛተየሉ ኩነታት ጥራሕ እዩ ነይሩ ስለዚ እዚኦም እዚ ናይ ምድርዳር ዓቕሙ ዓሚቑ ስለ ዝነበረን ክደራደር እንከውን ከም ተዘለኹም መትከል ማእኸል ገይሩ ስለ ዝደራደርን ተናብ ዓዲ ጣልያን ዝተገበራ ይኹን ኣብ ለንደን ዝተገበራ ዘተታት ምስ ደርጊ ምንም ዓይነት ለውጢ ከምፃ ኣይከኣለን ስጋብ ኢህወደግ ሰራዊቱ ብምሉኡ ኣዲስ ኣበባ ኣትዩ ዝጓፀርን ናይ ሽግግር መንግስቲ ስጋብ ዝምስረትን ስለዚ ሽግግር መንግስቲ ክንምስረት ክሓስብ ከሎ ኩሎም ኣብ ቃልሲ ዝተሳተፉ ሓይልታት እዮም ኣትዮም ብምሉኦም ኣብቲ ቃልሲ ዝነበሮም ኣስተዋፅኦ ብዘየገድስ
ወታደር ነይሮም ዶ አይነበሮም ብዘይ የገድስ ኣብቲ ሽግግር ኩሎም ክካፈሉሎም ዝብል እምነት ነይሩ ኣብ ለንደን ዘዛተየና ዝነበረ ናይ ኣሜሪካ መደራደሪ ንኦነግ ዓብዪ ክብሪ ሂዝና ኣብኡ መግለፂታት ገለ ክገብሩ ክርኢ እንከሎ ገሪምዎ ንመለስ ጠይቕዎ ሕዚ ኦነግ እንታይ ስለ ዝገበሩ ኢኹም ኣብዚ ሽርጉድ ተብልዎም ዘለኹም ዝብል ሕቶ ሓቲቶ ብርግፅ ሓይሊ የብሎምን ተወዳደረ ኩነታት ብዙሕ ኣስተዋፅኦ ገይሮም ኣይክኾኑን ግን ዝውክልዎ ህዝቢ ኣሎ ናቶም ኣረኣእያ ዝሓዘ ናቶም ኣረኣእያን እምነትን ዘሊ ዝውክልዎ ህዝቢ ስለ ዘሎ ኣካል ናይቲ መስርሕ ናይቲ ሽግግር እዮም ክኾኑ ዘሎ ካልኦት እውን ከምኡ ኦብነግ ዝተባህሉ ሽዑ ዘይኣተው ኣይነበሩን ስለዚ እቲ ኣረኣእያ ናይ ሓፂር ግዜ ዝበሃል ኣይኮነን ዝገዞ ብጣዕሚ ነዊሕ ስትራቴጂክ ዝኾነ መፍትሕታት እውን ናይ ፀገማት መፍትሕታት እውን ክእምት ክርኢ እንከሎ ብኡ መሰረት እዩ ስለዚ እቲ ካሊእ መግለፂ መብራህዩ ኣማታይ ምዃኑ እዩ ንነዊሕ እዩ ዝርኢ ዝጥምት ስለዚ መለስ ካብ ህዝቡ ዝተፈጠረ ብውድብ ሕወሓት ዝዓበየ እንዳሃለወ ኣብቲ ቃሕሲ ዝኸዕበቶም ዓበይቲ ዓቕምታት ስለ ዝነበሩ እዮም ብባህሪኡ ብዕቤቱ ብትምህርቱ በሊሕ እዩ ካብ ቀደሙ ኣብ ወያነ ግን ዝገደየደ እዩ በሊሑ ኣብቲ ቃልሲ ተወዳደራይ ዘይብሉ ዓቕሚ ይፈጥሩ ስለዚ መለስ ወታደር እዩ መለስ ፖለቲካዊ ካድረ እዩ መለስ ዲፕሎማት እዩ መለስ ኩሉ መዳይ ኣብ ኩለን ዝኾነታት መስራሓት ብፍላይ ኣብ ኩነታት ዲፕሎማሲ መሰረታዊ ለውጢ ክግበር ካብ 81 83 ዝነበራ ግዜ ናብ ወፃእ እንዳተመላለሰ ኣብ ዝግበር ኩሎም ኣኸባታት እንዳተረኸበ መንገዲ መስመር እንዳተሓዘ ዓብዪ ጠበተ ሂቡ ተዓዊትና ክንኣቱን ከለና ሃገራት ቀጥታ ኣፍልጦ ክህባና ዝኽእላ ኩነታት ክንፈጥር ኣለና ብፍላይ ኣሜሪካ ከምታ ዝበላ ገይርዋ እሱ ነይሩ እቲ ኣካይዱ ስትራቴጂኡ ስለዚ ሓደ ናይ ጉረላ ቃልሲ ሽዒሩ ኣትዩ ዓላማዊ ፍልጦ ክረክብ ከቢድ እዩ ግዜ ይወስድ እዚ ህወሓት ቀዲሙ ኣማሊእዎ እያ እዩ ኣብቲ እዋን ናይ ዘተ መድረኽ ኣብቲ ሓፀር ካብ 81 ክሳብ 83 ዝነበረት ኩነታት ስለዚ እዚ እዩ ነይሩ ትስታይ ክእምት ከሎ እቲ ዲፕሎማሲ ትርክባት ምስ ዓለም ዘለዎ ትርጉም ንብዙሕ ግዜ ኣብ ዲፕሎማሲ ካብ ዝነበርና ሰባት ንላዕሊ መሪሕዎ ጠቕላላ ነቲ ናይ ዲፕሎማሲ መንገዲ ስለዚ ብብዙሕ ግዜ ኣብቲ ወታደራዊ ኩነታቱ ኣብቲ ፖለቲካዊ ኩነታቱ ኣብኡ ኣብቲ ናይ ድሓር ናይ ልምዓት መንገዲ ኢሉ ዝወሰዶ ልምዓታዊ ዲሞክራሲያዊ መንገዲ እዚኣቶም ኩሎም ንሃቱ ሃፍትን ናይ ኣመራርሓ ፀጋታቱን እዮም ነይሩ ስለዚ መለስ በዚ መልክዕ ጌርና ምርኣይ ኣገዳሲ ይኸውን ያው ቅድመይ ብዛዕባ መለስ ፖለቲካዊ ሰብእነትን ካልኦት ዓቕምታቱን እንዳተገለፀ ስለ ዝፀንሐ እዩ
أزي كم مبقسي نتميتنا غيرنا ملس هياوي ناي ملس علامات تقوارات فصاصمهم تختلهم تاكتيك استراتيجي ممهر يوم فزي أبزوان أبز مدرخ زي كنا أبزوان زي كنا استحزز إني هنا شكر أبنايت أنتت ما أخذ صلاي كنت تنا تسيو خير تنا خيك على تريفو حزد ما بزلعله أتصبيقو بزتواسع سبز بحال وتعدراو مودما نعير حيل نصول لنتن بمتكا قالوا التوجفت تاتون علوني بمبال زيوم جنا نايز انتت كوينات قبل اعلان ايزني تمدلوات يقورو صلاي انكفاتاتي قطمو كان كان نزل على مدلوات كبل ادمدم يبل نزي تقوينا ورار نمتكع نفسات حاسيب زنبرة نشرر رينا خناتات قويتو رينا خالي عبي قمتي نيرو وزلون هاي حياتنا تقرأ حيلي تدمسيسو معرب بومول وستات كيركا نسودان زخيت زخوني يكون من كسخاس كيهلو تعاتيو نقال عطات زعلمه وراري ناي طفات وفري يهقين زلو سازي تانا شريرينا نمدلاواتو يامبر دونكيا تي ناي منصات تግራይ ناي مدفع استراتيجيو تلمو خمزلو أبزخون إخوان أبزخون ساعات كما تزخيل نقاري سازي توماس تمهرتات نايملس هابزي زدلينا أمت مخوان نتم كماتو زخور لقرات بمول تنتين كاغميت كمفتيحاتو أحازي أفتم زتتنتونون تقمتون مفتيحاتات كعام سزبا خامزتاي كل دلو مقاري زيوم يمحزد لنا مخنياتو تحت ورارينا زلنا بزحو مالي كالي بزاوة ملس قالوا تون بصوت كماي حساب زهو سلزلو ملس هياوي ملس مسمرات هياواتيو يعني الله كم زلو خينو خبركم مرحت منقستي مرحت ودبات مرحت هايمانوت سدرا ملس عدو ما تقايش انكو عب سلام الرخبنا خبل دلي نفتام اتويد نشتي بنبا بقيرا نفتن نتفتات قاعدتو يفقد اللي عالم زمسكر اللو بلحن بعال متقو امرو سوء بلوز مرحينا ملس زناوي كاب 10 عامتو جميرو كساب علته حلفتو نحاسه 2014 عامه مرت ن30 شوعه عامتات حزواو مسمرو صنيعو بمحاز نحزب بزطقم علامه نصاتون كيعرفه بانت حزبو كاب دخنتن حسم صقمن كوص كل عقم فلطاتون نحزبي ذهبه كمشم عدم زمخخه حاسين مرحن حاسين تجادلين مذكر بزعبون مزرابن بزعبا استمهراتاتو النفلطو نجر كنجلز بمعدامنا بزعبا بلوز مرحي كنزارب معدامي كورين موغسني سمحن نبعله أبزن كبرتات استمهراتات بتاتو هبن غزي بزعبا بلوز مرحي ملسن مزراب عري كبيديو بزاي تولوني لويو بزحات فلاتات بزحات إثيوبياويان زي يكونوا بزحات سكولار بزحات مرحت عدي بزعبا ملس
ዝነበሮ ሙጡቕ ኣእምሮን ናይ ኣመራርሓ ጥበብን ናይ ኣመራርሓ ክእለትን ብዙሕ እዋን ገሊፆም እዮም እንተኾነ ግን ብዛዕባ ብሉፅ መራሒ መለስ በብመዓልቱ ተተዛረብና እውን በብግዚኡ ተተዛረብና እውን ትሱ ፀሓፎ እሱ ተዛረቦ ተወሰነ እኳ እንተሒዝና ናይ ኩሉ ግዜ ስንቅና እዩ እሞ ብፍላይ ንዓና ንተጋደልቲ ናይ መለስ ኣስተምህሮ ብተወሰነ ደረጃ እውን ሒዝና እንተሰሪሕና ንዕኡ መመሊስና እንተስተውዒልናዮ ዕሩይ ስለ ዝጠቅም ኣፍተን ዝፈልጠን ኣነ ኣብ ዝረኸብዎ ኣጋጣሚ ኣብ ስዕጥቂ ቃልሲ እውን ኣብ ካድረን ኣብ ወታደራዊ ኮርስታትን ኣብ ዘምህረና ዝፈልጦ ዓለም ዝበሎ ኣብ ምክልኻል ሃገር ኮይነ እውን ተን ኣስተምህሮታት መለስ ዘይርስዕን ኣስተምህሮታት ብጻይ ተወለ ዝበሎ ከይደገምኩ ኣብ ገለገሊአን ድማ ይቐርታ ንእሽተን ኣብነታት እንዳወሰኽኩ ከቕርብ እየ ተሓንቲ ህዝባዊ ውግንና መለስ ኢሉ ብጻይ ተወለ እውን ዘቕርባ ብዝግባእ ገሊፅዋ እዩ ኣብዚ ኣነ ዘስተውዕሎ ብዛዕባ ህዝቢ ውግንንኡ ባራክ ኦባማ እውን ገሊፅዎ እዩ ጠቅላይ ሚኒስትር መለስ ዜናዊ ህዝብን ትብል ተሎ ካብ መዓሙቕ ልቡ እዩ ህዝብን ትብል ተሎ ብፍላይ ድማ ነቲ ድኻ ካብ ድኽነት ንኽወፅእ ብምሉእ ኮሚትመንት ዝሰርሕ መራሒ ኢሉ ዘለለ እዩ ንብሉፅ መራሒ መለስ ኣነ እንትገልጾ ክራባታ ካብ ዝተኸደኑ ዓበይቲ ኣጋይሽ ንላዕሊ ፕሮቶኮል ካብ ዘማልኡ ዓበይቲ ኣጋይሽ ንላዕሊ ኣብ ኩልዖ ገባራት እንትረክብ ሕሪ ዝሕጎስ መራሒ ነይሩ መለስ ክሳዕ ዕለተ ህይወቱ ሳዕታ ሕልፈት ህይወቱ ብዛዕባ ህዝቢ ዘውግዕ ምስኡ ነዊሕ ዓመት ተቐመጡ ገባር ተረኺቡ ናቱ ሹፌር ተረኺቡ ቀዳማይ ሕጡ ኣዝመራኸበ እዩ ማይ ይወቅዕ ደሎ እዩ ዝብል ናይ መጨረሻ መስዋዕት እውን ተሓቶሳ እያ ትግራይ ከብሄሎ ዝመራ ኢሉ ይፈልጥዎ እዮም ስለዚ መለስ ህዝባዊ ውግን እንትንብል ዕድመ ልክዑ ንህዝቢ ዝሃበ ናይ ማን ድኽነት ዝኣከል ዓብዪ ፀገም ሒዝካ ክትኮርዕ ኣይትኽእልን ካብ ኩሉ ላዕሊ ክንቃለሰሉ ዝግበአና እዚ ህዝቢ እዚ 3,000 በሊዑ ንክሓድር ተሓንቲ ጀዲድ ዝኽደና ዝነበረ ናብ 2-3 ንኽትቅየር ኢሉ መዋእሉ ዝሃበ ውፊ ስለ ዝኾነ እዩ ኣስተምህሮ መለስ ፈፂሙ ዝርሳዕ ኣይኮነን ንብሎ ካልኣይ ናይ መለስ ሌጋሲ ንብሎ ዕድመ ልክዕ ተምሃራ እዩ ፃይተወለውን ገሊፅዎ እዩ ካብ ድኻ ይመሃር ካብ ሓረስታ ይመሃር ካብ ተጋዳላይ ይመሃር ካብ ካልኦት ዓዲ ይመሃር ዕድመ ልክዑ ዝመሃር እዩ ኣነ ዝኣኽለኒ ኣነ ፈላጢ ይብል መለስ እንተንብብ እንተለውን መለስ ሓደ ዝፍለየሉ ካብቶም ዓለም ብሉፃት መንበቢ እዩ ንምንባብ ኢሎ የንብብን እታ ዘንብባ ፅሕፍቲ እውን ህዝቢ ትግራይ ኮነ እቲ ህዝቢ ኢትዮጵያ ዝመርሖ ድኽነት ንኽፈትሕ እተኽእል ኣብ ዝተመረፀ ፅሑፋት የንብብ ጥራሕ ኣይኮነን ምስ ህዝቢ ብዝጥዕም ነቲ ድኽነት ንምፍታሕ ብዝጥዕም እውን ዕሩይ ይፅሕፍ ይፅሕፍ ጥራሕ ኣይኮነን ትዝፀሓፎ ካልኦት በብደረጅኡ ንኽርድእዎ እውን ብዝግባእ የስርፅ ይእምን ይከራኸር ስለዚ ካብ ብሉፅ መራሒ መለስ ትንዝክር ንወስዶም ትምህርቲ መንበባይ ምዃኑ ዓለም ሙሉእ ዝፈልጦ እዩ ትዘንብቦ ግን እታ ዝተዋሃበቶ ሓላፍነት ብብቕዓት ንምፍፃምን ፀገም ህዝቢ ንምፍታሕ ምንታ ከኽእሎ ጥራሕ እዩ መፅሓፍ እውን ፈልዩ ዘንብብ ዕድል ተረኺቡ ብዙሕ ከንብብ ተን ዘንብበን ግን ቀዳምነት ነተን ፀገም ህዝብና ብዝፈትሓ ትኩረት ገይሩ ዘንብብ እዩ ነይሩ ካብዚ ኢና ክንመሃር ዝግበአና ካልእ ዓንቶ ተገሊፅያ ሰቕድ መለስ ብቑዕ ወታደራውን ፖለቲካውን ስትራቴጂስትን ሳይንቲስትን እዩ ነይሩ ስቕ ኢሉ
ብዛዕባ ወታደራዊ ጉዳይ ፍልጠት ኣለዎ ጥራሕ ኣይኮነን ብዛዕባ ፖለቲካዊ ጉዳይ ፍልጠት ኣለዎ ኣይኮነን ዝፈልጦ ፖለቲካዊ ንባዕሉ እንዳዕበየ ንባዕሉ እንዳብቅዐ ተቃሲ ንምሕጋዝ ብዝጥዕም መንገዲ ንባዕሉ የብቅዕ ንባዕሉ በቂዑ ድማ ንባዕሉ ፈሊጡ ሱቕ ይብልን በብ መድረኹ ድማ ብዙሓት ብቑዓት ንኽፍጠሩ ብዙሕ ካድረ ንኽፈሪ ብዙሕ ፃዕሪ ይገብር እዩ ልዕሊ 3-4 ግዜ ካድረ በረኻ እውን ተማሂርና ኢና መለስ እንታይ ትኹረት ዝገብር ኣብቲ በረኻ እውን ኣፍቶም ሓሳባት ትኹረት ይገብር 77 ይዝክር ካድረ እንዳተማሃርና ጋዜጣታት ነይሩ ኣብቲ ካድረ ተምሃራይ ነንባዕልና ንወራረፍ ኣብቲ ጋዜጣ 6-7 ጋዜጣ ነይረን 77 ነበርኩም ብፀተለኹም መበቕመራ ንሱ እውን ኣብቲ ነቕርቦ ፅሑፋት ይሰምዕ እዩ መጨረሻ ዝሃበና ሓሳብ እንታይ እዩ ፅቡቕ እዩ ነንባዕልኹም ትፅሕፉን ፅቡቕ እዩ ትፅሕፍዎውን ግን ነንባዕልኹም ካብ ዝኾን ኣብ ጉጉይ ሓሳባት ናይ ፀላእትና ንዕኡ ሓደ ርእስቲ እንዳወሰድኩም ኣብኡ ግበርዎ ዝበዝሕ ግዜ ኢኹም ኢሉ መለስ ብቑዕ ፖለቲካዊ ሳይንቲስት ዝበሃል እውን ኣብ መሰረታዊ ሓሳባት እዩ ትኹረት ዝገብር ፀገማት ኣብ ዝፈትሑ እዩ ፀገም ንፀገሙን ኣብቶም ጫፋት ናይ ፀገም ዘይኮነስ ኣብቶም ዋና ፀገማት መፍትሒኦም ኣብኡ ንረባረብ እዩ ዝብል ደውታ ኣብ ዝገጠመሉ እዋን እውን እቲ ፀገም ካብ ብመሰረቱ ካብ ካልኦት ዓድታት ተመክሮ ዘንበቦ ዝፈልጦ ብምሉእ መበገሲ ብምግባር ነቲ ፀገም ዝኾን ጭቡጥ መፍትሒ ዘምፅእ ሳይንቲስት እዩ ነይሩ ኣብዚ ብፃይ ተወሎ እውን ስለ ዝገለፆ እዚ ኣይለፍታ ውትድርና ግን ኣብ እንክገልፅ ደሊ እንታይ እቲ ውትድርና መለስ ከም ሳይንቲስት ፖለቲካዊ ሳይንቲስት ጥራሕ ኣይኮነ ኣብቲ ውትድርና ሊቅ እዩ ነይሩ በብግዚኡ ዝገጥሙና ዝነበሩ ደውታ ንምፍታሕ በቲ ፖለቲካ ክስራሕ ዝግባእ ነገር ኩሉ እንዳሰርሐ ኣብቲ ውትድርና እውን ኩሎም መፅሓፍቲ ዝጠቕሙ ንትግራይ ዝጠቕሙ መፅሄታት ማለት መፅሓፍቲ የንብብ ብዝግባእ ድሕሪ 77 ናብ ዝነበረ ደውታ ድፍዓት ሒዙ ብብዙሕ ፈንጂ ዝሕሉ ፀልአ እንትህሉ እንተሎ ብርጌድ ቦጠለኒ ምድምሳስ ንእሽተይ ሕርፍፍ እንትትብል ተላ ነዚ ኣለልዩ ነቲ ፀገም ኣለልዩ ክንከዶ ዝግበአና ነገር በየናይ መንገዲ ኢና ክንፈትሖ ዝግበአና ኢሉ ካብ ብፁሕ ወታደራዊ ዶክትሪን ከምቲ ዝበሎ ብምሕንፃት ወታደራዊ ዶክትሪኑን መበገሲ እዩ ዓላማና እዩ ባህግና ባህጊ ትግራይ ኢሉ ኩሉ በብደረጅኡ በቲ ዝወፀ ወታደራዊ ዶክትሪን በቲ ዝወፀ ወታደራዊ ሳይንስ ጥበብ በቲ ዝወፀ استراتيجين سلطن نخسلطن غيرو بحصير غزي عبيت زلاتات كمزغب زغبره وتادراو ساينتيستون ينيرو ازيو كغلصلو زغبو خالق غلصو زغبا صنوع ناي سرح ديسيبلين نيرو صبق سده مغبار زبال صنوع ناي سرح ديسيبلين زبزح غزيو امنا حزب سرح يوعل مسح خيترف بيرونا مسح السرح مبزحتهم نا يوصع غعزوتات بليت خوني يقبر ليت توقعيزو نوكم انت خملسن نوكم انت خزرارن انتخدت له اوروبلانون ندام ببز خيد ملو غزيو دسرح ناي سرح خبري ناي سرح بهلو بتاع مزل على سلاز نبره تناي ملس استمرونا عنا استقمنا صنوع ناي سرح ديسيبليني لو تختمص توفيقا بسرح زبدي كالب سايت ولا قليص ويو ابو لمعاتي نيرو ابو سلامي نيرو زي بزحات مراحتون قليصهم اليوم نا افريكا سلام نا افريكا دمص خويدو قرعه افريكان قرعه اثيوبيان زخونه بلوص مرحه من مارو بزح تزريبلو لذي ابزي حدا يملس كنستوعلو زغبناول نتግራይ لإثيوبيا طرح يكونن አይተዓደልና ንበር ንመላ አፍሪካ ንመላ ዓለም ዝኸውን ሓሳብ ዘመንጩ ዝነበረ ወርልድ ክላስ ማይንድ ዘለዎ ተባሂሉ ዝተገለጸ እዩ ተኻልእ መለለይን ኣስተምህሮ መለስ ንኹሉ ዝኾን መፍትሕታት ይቐምጥ ያባና ጥራሕ ኣይኮነን ዓለም ለኻዊ መድረኻት እውን መለስ ዝዕደመሉ ኣብ G20 እሱ ዘይተሳተፈሉ የለን ካብኡ ክመሃርዎ ዝደልዩ ነገር ስለ ዝነበረ እዩ ትግራዋይ ብምዃኑ ተዘይኮይኑ
ንዓለም ፀገማት ዓለማዊ መፍትሒ ዝሃበ መራሓ ነይሩ ኢሎም ይገልጽዎ እዮም ኣብ ቀረባ እዋን ኣብ ሃርቫርድ ፕሮፌሰር ኣብ ዩኒቨርሲቲ መማህርተይ ነይሩ ኢሉ ዝገለጾ እውን ናይ መለስ ብልሒ ናይ መለስ ናይ ኣመራርሓ ብቕዓት ብዝግባእ ገሊጽዎ እዩ ክንድኦም ንሕና ንገልጾም ስለዚ ተሰማዐ ነይሩ ድምፂ ኣፍሪካ ነይሩ ኣፍሪካ ብምሉእ ይውክሎ ነይሩ ናይ መለስ ኣስተምህሮ ድማ ዲፕሎማሲ ዝመጽእ ምስ ከፈር ድኽነትካ ኣይኮነን ድኽነት ፈትሒኻ ድኽነት ሓሪድካ ድኽነት ተወጊድካ ኢኻ ትስማዕ ድኽነት ኣብ እንግዳዕኻ ተዳዕኒኑካ ክትስማዕ ስለ ዘይትኽእል ቀንዲ ጸላኢና ድኽነት እዩ ዝፍለጥ በዚ ኣስተምህሮ እዙይ ድማ ጸላኢና ድኽነት ብዝብል እቲ ናይ ወፃኢ ጉዳይ ናይ ድሕንነት ፖሊሲ መሰረት ዝገብሮ እውን ጸላኢና ድኽነት እዩ ዝብል ድሕሪ ደርጊ ምድምሳስ ኣብ ዝነበረ ውትድርና እውን ናይ መለስ ዝለዓለ ብቕዓት ዝበሃል ጸላኣይ ምቕናስ እዩ እቲ ናይ ወፃኢ ጉዳይ ናይ ድሕንነት ፖሊሲና መሰረት ዝገብር ስራሕ ስእነት ተልዩ ጸገም እዩ ስራሕ ስእነት ከይፈታሕኻ ሽሕ ጠንካራ ሰራዊት ተሃደዝካ ጸገም ክትፈትሕ ኣይትኽእልን መሰረት ክኸውን ዘለዎ ስራሕ ስእነት ኣብ ምውጋድን ድኽነት መፍታሓን ንረባረብ እቲ ንፈጥሮ ሰራዊት ናይቲ ዓዲ ዓቕሚ ብዘፍቅዶ መጠን ግን ዘበናዊ ክኸውን ንፅዓር ህዝባዊ ክኸውን ንፅዓር ዴሞክራሲያዊ ክኸውን ንፅዓር ካብ ባዕሉ ንህዝቢ ዘቐድም ሰራዊት ክኸውን ንፅዓር ኢሉ ኩላትና ንፈልጦ ቀይሕ መጽሓፍ ተባሂሉ ዝፍለጥ ናይ ውትድርና እቲ ዶክትሪን ከመይ ገይሩ እዩ ኣብ ሃገር ዝሰርሕ ዝብል ጽሒፉ ኩሉ በብደረጅኡ ክስልጥን ዝገበረ ሰራዊት ንኽበቅዕ እውን ኣብ ፍልጠት ተመስረተ ሰራዊት ንኽህልወና እውን ተፈላለያ ኮሌጃት ክህልወና ዝገበረ ብቑዕ ወታደራዊ ሳይንስ እንብሎ እውን በዚ መንገዲ እዚ ካልእ ክገልጻ ዝደሊ መለስ ናይ ብልቡ ተጋዳላይ ይፈቱ እዩ ምግዳል ይፈቱ ተጋዳላይ ይፈቱ ኣብ ኩሎም ኣኼባታት ዓንቀፍቀፍ እንትሉ ዝብላ ነገር ኣለቶ ብሓባር ስለ ዝነበርና ኩሎም ቋንቋታት ስለ ዝነበረ ነቲ ናይ ሕወሓት ተጋዳላይ ዓንቀፍቀፍ ትገጥሞ ዝብላ እዩ ኣጆኹም ብቀጥንም ጠጅነኝ ይብል ተሓመቕና እኮ ተጋደልቲ ኢና እታ ምግዳል ኣይንረስዓ እያ ኣብ ሸሓት ከፊልና መጺና ኢና ተሓመቕና ጆና ተጋደልቲ ኢና ምልስ ተኢልና ነቶም ስዋኣት ተሓሲብና ክትፈትሖ ኢና መለስ ትረኽበካ ድማ ነቲ ነባር ተጋዳላይ እንትረክብ ብፍሕሽው ገጽ ይቕበል ብዕሪ ይሕጐስ ካብ ማንም ንላዕሊ ዘሐጉሶ ነባር ተጋዳላይ ነባር ምልሻ ነባር ወያናይ እንትረክብ ተሎ ዕሪ ዝሕጐስ መለስ ኣብ ኩሉ ኣኼባታቱ ብዛዕባ ኣደይ ነጃ ብዛዕባ ዓይነይ ቢተው ብዛዕባ ጸደ ብዛዕባ ኣሚና ዓዴት ብዛዕባ ኣብርሃ ቀይሕ ብዛዕባ ቶም ንፉዓት ወየንቲ ተየልዕለ ኣይሓልፍን ምግዳልን ተጋዳላይ ናይ ብልቡ ይፈቱ ጸገም ዝሓለፈ ተጋዳላይ ክብሪ ይግብኦ ዝብል ጽኑዕ እምነት ነይርዎ ነዚ እውን ተጋደልቲ እንትረክፍ ካብ መዓሙቕ ልቡ ሓጎስ ይስምዖ ነይሩ ካልእ መለስ ጉዳይ ደቂ ኣንስትዮን ከየልዕልና ክነሓልፍ ዘይግብአና እቲ ወርቃዊ ዝኾነ ቃሉ ደቂ ኣንስትዮ ኢምፓወር ምግባር ደቂ ኣንስትዮ ምብቃዕ ሕብረተሰብ ምብቃዕ እዩ ደቂ ኣንስትዮ ምምሃር ሕብረተሰብ ምምሃር እዩ ውላድ እትህበዶ ሰኣን ሕክምና ክትመውት የብላን ኢሉ በብኸባቢኡ ጥዕና ጣብያ ክህሉ መዋለዳን ኩሉ ዝከኣሎ ዝገበረ እዩ ነዚ ክጥዕም ድማ ካብ ያራ ፋውንዴሽን ተሸለሙ $200,000 እውን ብቦርዲንግ ገንዘብ ጸገም ከየቆርፃ ኢሉ ንዕአን መምሃር ዝበለ ካብ ልቡ ጉዳይ ደቂ ኣንስትዮ ጸገም ደቂ ኣንስትዮ ዝፍታሕ እንትነምህረን እንትበቕዓ ዓቕሚ እንትፈጥራ ኢሉ ዝኣምን ንዕኡ ድማ ኩሉ መስዋዕቲ ዝኸፍል ዝነበረ ብቑዕ መራሒ እዩ ካልእ መለስ ሰልፍለስ ንባዕሉ ዝግበርለ ይብልን መለስ ኣነ ጽሒፈየ ይብልን መለስ ኣነ ዓቕሚ ኣለነ ይብልን ዓቕመይ ዝረኸብክዎ ካብ ህዝቢ ትግራይ እዩ ብምግዳልኤ ዓቕሚ ረኺበ
بالأكاديمي تزخديره صبو دكتور كوني خلي نبر ويصبو إكسبرت كنا كوني نبر زعاقم زرخبو وجوان كاب حزب تجراي زرخبو عقمي نحوار عقمي أما جدال يكون مرحى منقص خوينو بزوح صحيفو كل ذي صحافة قد أنا تبلي بلان نحنا بزبل ذي صحافينير ملس دخيمة يفلتن تسعان شو عتن مرجان تخوّن تلو أنا قوميست بهالأوروبا حبرت ماري حزمت بزمدنا عزاوي عنا تمرجان مسجلس أتو أوروبلان كوينو عسرت شو عتجز صحفي صحيلو فلا نايتينا ترنر درفلو فقرن بوليتيكان كما يلوم يزامدو زبلي نايتينا ترنر درفينا بوليتيكا غيرو أوروبلان كوينو مستحفل عبيدة أتاسويت ملو جزيو نتقالسي نتهز بسلاز دورة جزيي نورن ملس أنا صحيفة يبل ملس زي قبرو لا يبل ملس ناي ملس لعلو هبتو دما مصحافي نيرو تمصحافون أنبيوت أجام حزبين مفتاحي نيرو بزحات مراحة دما بزعوا ملس تزاري بيوم ورلد كلاس ما عندي لم يوم متوقع امروز اللوئيو عالم زخون مفتوح زقمتيو بروفيسور جيفري زبهل عرب كابدو أفريقيا كاب ملس نخم مهاري متصنيره كابين مرست زرخبكو مس ملس تماخيره زرخوا فلتاتي عبيلو اتو ناي نيو ليبرال تشلام زبهل جوزيف ستيغليس كولومبيا يونيفرسيتي ممهر أو وورلد بانك ديو IMF السرحة ناي ملس استمهروز تقبل سبيو نعونيو نستيغليس غير ملس على مولو زغيري لهم عالم مرحتي أخبيرمو مورز أفريقيا ومرحي متوق أمرار ذلوا مرحي عالم المغيار دخلوا مرحي ملس كاب كس زارب بقدمي كس سمعوز بهاجي لهم ديفيد كاميرونن نتوني بليرمي ساعخن دو عنقي بلوز مرحي نيرو ملس أفتح زلنا اللو نايهلونا حدقا تقرأ بزلتو تسببا تزهلو نيرو لنا تلحسب نعوز خون مفتحي خمس نيرو ناي ملس استمروتات كله من تنقلص انت لناول صلاعي بكل بوتا هلونا حزب تግራይ نمطفا كلهم بهراو خبراتاتنا نمطفا اب قدمينا توتي فلو ناي ملس استمرو ناي ملس ليغاس خنبل كلناول حدنا توم ناي ملس استمروتات تزاريم كازو دا يكون بحصير غزي انت وحدغن تزص حفون بزغبا استوعيلكا توحدغن تنس زولو صقم مفتحون حاسسيلكا رخيبكا تناي علامات صنعاتو تهزباو غننو كساعته هلفته هيوتو حزبي كغلغل يزنورو كوميتمنت نعون بتوسن درجه كل دكوا خاين فلطو كل خاين صنعو بتوسن درجه سنقنا انت غيرنا ياغن حزب تግራይ حزون حادنتون تستيمو زمص صلاعي لممكات نخيلينا اي كم 2013 كاوز رخبنا يوم تمرتات اللو اتا صلاعتنا حادنتهم لعل كل صوارو بيايلهم كزرغونا زولوا زلو نعاستيمنا خنملسالنا حزي بزح زبلو نخبدوم زحدرو وغنوم كوغو استسلفوا بانداتات اللو حادنتنا تستيمنا أفتم بهراو ربحاتاتن كبرتاتن تقراين تعاسيلنا قدم كله حزب تقراينين تيلنا بوليتيكاو فللي كالا أجندا حزب تقراين تتولو يزكال تيلنا حزب تقراي تزيهاليو حارس كامنبار نجيل كامنبار ممهار سلزي كال زانا هلونا حادقا نمبكات كمتات مالي أوصع زلنان أوش تعد زلنان حادنتنا استيمنا نهلوننا كنر رباربي قبئنا ناي ملس استمرون نزين تحجزنا انت لأيو حيزنا يا كنبل نخلمو بزعبا سموي مراحي بلوز مراحي ملس أو حد سير جزي ودي أخاز الربي كونن بتوسن درجات هنك جلس أنزل الخزيانين كبرن موجسن نسماءاتنا يغني الله ولدن تقرأ لاي جورا عديتن
ብጣዕሚ የመስግን ቃላት ተሳኢኑ ነቲ ጽንዓት መግለጺ ቃላት ተሳኢኑ ነቲ ትብዓት መግለጺ ለቀስ ቃላት እውን ሰዓሪ ግዲ ዝገርም ወለዶ ዝገርም ትውልድ ቃላት ተሳኢኑ ነቲ ጽንዓት መግለጺ ቃላት ተሳኢኑ ነቲ ትብዓት መግለጺ ለቀስ ቃላት እውን ተሳዒሩ ግዲ ዝገርም ወለዶ ዝገርም ትውልድ ላላይ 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 ላላላላይ ላላይ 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 ላላላላ ተኸቢቡ ብየማነ ጸጋም ትጨናሞት ከም ትጨናኣዳም እንዳሽተተ ዝኽእል ምጽማም ትርብዕ ዘብል መጋረጃ ጸላም ከምቲ ጥዑም ጨሊጡ ንዕረል ዘይዘራይ ዘይገለመብ ኣብቲ ፀድፊ ደው ኢሉ ናብ ቀልቀል ዘይቋሕሰም ዝሓልፍ መስደል ሞዚ ጽንዓት ዝትብዓት ትርግለጽ ነይሩ ብኹምሪ ናይ ቃላት ዓለም ብዓለማ ሸበት ቀዶም ወለት ሚስጥር ክትፈልጥ ሚስጥር ትጅግን ላላይ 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 ላላላላሎይ ላላይ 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 ላላላላ ቃላት ተሳኢኑ ነቲ ጽንዓት መግለጺ ቃላት ተሳኢኑ ነቲ ትብዓት መግለጺ ለቀስ ቃላት እውን ተሳዒሩ ግዲ ዝገርም ወለዶ ዝገርም ትውልድ ቃላት ተሳኢኑ ነቲ ጽንዓት መግለጺ ቃላት ተሳኢኑ ነቲ ትብዓት መግለጺ ለቀስ ቃላት እውን ተሳዒሩ ግዲ ዝገርም ወለዶ ዝገርም ትውልድ ላላይ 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 ላላላላሎይ ላላይ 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 ላላላላ ብዛዕ ገጠማ ጻር ዘይቃነ ዓለንሉ ዘይቅበል ምስለን ዳነደደ ብሓዊ ኸምጥዋፍ ተዓሚቱ ርኢ ብርሃነ እላት ንፈጣር እምበር ንወፅሓ ዘይደለን ካብ ሓቱ ናብ ብርኩ ዝኣምን ሸክም እሱ ገጢሙ ምስ ሓፂን መዋእሉ በጃ ህዝቢ ኸውን ሞዚ ጽንዓት እዚ ትብዓት ትግለጽ ነይሩ ብኹምሪ ናይ ቃላት ዓለም ብዓለማ ሸበት ቀዶም ወለት ሚስጥር ክትፈልጥ ሚስጥር ትጅግን ላላይ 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 ላላላላሎይ ላላይ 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 ላላላላ ቃላት ተሳኢኑ ነቲ ጽንዓት መግለጺ ቃላት ተሳኢኑ ነቲ ትብዓት መግለጺ
تشعير قدي زقرم ولدو زقرم تولد على تشعينو نتتنعات مقلزي على تشعينو نتتبعت مقلزي لكس قالتون تشعير قدي زقرم ولدو زقرم تولد لا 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 رجعت ما تعرف يتعب على نيرو ذكر المسلل يا ندد بحوي خط وافتح عمي توري برهن إلال نفتار نبرن وجحة زينن كبحاكو نبركو زعام شكو السوق قديمو مسحاتي المواقلو بجهز الخاون موزتن عاد تزتبعاد تزقلت ليرو بخمري نايقارات عالم شباب أدوم البيت مشتر خد فلت مشتر تجدن لا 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 سمع الأخرى ما خرت لبي قرات سيكلو تبعتنا يتقال لاي سمع الأخرى ما خرت لبي قرات سيكلو صنعتنا يزهزبي قرات سيكلو تبعتنا يتقال لاي سيكلو صنعتنا يزهزبي قالات سيكلو تبعتنا يتقال لاي قالات سيكلو صنعتنا يزهزبي شعاري قلبي زقرم ولدو زقرم تولد قلات تشعينو نتتنعات مقلتي قلات تشعينو